جمبر کاینت گوارنت مئے بازارا، بلے ترمپ و ترونگل چما سرگوز بان۔ سچن بندیک ءِ محتاجیں، جراں دوچاں ڈکاں سرگوز بان۔ جمبر کاینت گوارنت مئے بازارا، بلے ترمپ و ترونگل چما سرگوز بان۔ پیراری نہنگارا آورتگ آپے، تناں پروشاں سنداں سرگوز بان۔ جمبر کاینت گوارنت مئے بازارا، بلے ترمپ و ترونگل چما سرگوز بان۔ وش اتکے واجہ سید آسکانی، ترا وش اتک کنیں۔ واجہ سید آسکانی، تو وتی پجارا بکن، تو کئے و تئی بنکی ہنکین کجام ایں و انی کجا نشتگے و تئی واجہیں کماش ءِ نام کئے ایں و استیں تئی پیدائش اگاں ترا یاد ایں، وتی پیدائش ءَ ہم استیں بگوش کہ تو کجام سن ءَ پیداک بیتگے و کجام ہند ءَ استیں ودی بیتگے۔ سلام پلیں دیوان، وش اتکے، وشدل وشنام بات ئے۔ سید آسکانی ءِ پرمہریں سلام۔ ما امیت کناں کہ شما وش و سلامت ئے۔ وعلیکم السلام زبیر جان، تئی لک و دو لک منت کہ تو مارا یات کو۔ جی، منی نام سید ایں، سید آسکانی، پت نام ابراہیم ایں۔ و جاہمنند ما چون یک کوہاڑے گیں، بلے انی ما ملانٹا جاہمنند آں۔ و تاریخ پیدائش واللہ آ ٹائم با مئے قربان چیں بہتیں چے نہ بیتا کہ ڈاکٹری و چیزے و شاد میلاد و چے لکھکائی بہ بی۔ بلے شناسی کارڈ توکا انچو لکھتا 1975۔ خدا بزاں منی انچو بنائینتگ ءَ، واللہ منی تاریخی چیزے آ ٹائم لکھکائی نہ بیتا۔ شناسی کارڈ توکا منی انچو لکھتا 1975 پیدائش۔ واجہ سید آسکانی، تو مارا اے بگوش کہ ترا شاعری ءِ شوق چہ ڈول ءَ پاد آتک؟ و تو کستیں شاعری کجام سن ءَ بندات کتا؟ تو مارا جستے کو، منی بچ شاعری چوشیں چیزے نہ، ہما اللہ ءِ دادے۔ چہ لہتے مردم ءَ تعلیم نیست شاعراں، لہتے مردم ءَ تعلیم ہست گٹ ءَ نے، بلے انچیں شاعراں ماشاءاللہ تو چے بگوشے۔ اے نی ہما اللہ ءِ وتی منشا چے ہما داتگیں داداں اللہ ءِ وتی۔ و شاعری ءَ ما وتی تعریف ءَ بکناں کہ من چوشیں بلاہیں شاعرے نہ انگت۔ یعنی من شوق ایں، پرچا کہ منی جند ءَ اول شے کہ تعلیم نیست۔ و تعلیم بارہ ءَ تو زبیر جان، ما زیرو بٹا زیرو آں، صفر آں نے۔ بلے باز انچیں چیز، انچیں چیز مردم گندی و آہانی موضوع سرا انچیں خیال تئی سرا کیت، تو باز چیزیں شریں چیز ہم گوشت کنے۔ و شاعری ءِ پڑ سکیں بلاہیں دوریں، یعنی ہما بلوچی ءَ گوشاں کہ یک کشکے دراجیں سک دوریں، اودا تو بروئے بروئے نرسے۔ نوں اودا ما رست نہ کنیں آ وڑا۔ و مرچی باندا انچیں منی وڑیں شاعر اتکگاں ہم گوشاں، بلکیں روچے یک 10 شعر ہوں اڈ کناں، پنچ شعر ہوں اڈ کناں۔ بلے منی ہیال ءَ شاعری اے وڑ نہ انت۔ شاعر ءَ بلکیں اگاں شعرے یکے گوشیت، آ شعر ءَ بلکیں ماہے ہم لگیت، بلکیں 6 ماہ ہم لگیت، بلکیں آ شعر توکا سالے ہم لگیت۔ او منا اے بابت ءَ اے چیز سک دوست بوتا، تو زانے من یک، چے بگوشاں ترا پدا ہما مئے بلوچی، من یک شپانکے بیتگاں، کوہا ترتگاں، اے وڑیں چیز ہر وقت منی دیما اتکگاں۔ شریں درچکے من دیتا، شریں دازے من دیتا، شریں موسمے بیتگ و کوہ موہ انچو صاف بیتگاں، گڑا ما اودا چیزے منی دلا اتکا، گڑا من گوشتگاں اے وجہ چے۔ و باقی منی آ وڑا کہ ما بلوٹاں کہ یعنی اے وڑیں زانتکاریاں انچو نہ منی کرا نیست کہ پرچہ منا تعلیم ہوں نیست و من یک بے تعلیم بیاں۔ من ہما چیزے من دیتا، من ہما چیزے سرا چیزے گوشت۔ گڑا مئے کرا ماسٹرے استا، اے ناما اقبال، اقبال راز نظر آباد نندوکا۔ ڈاکٹر برکت اللہ چک، بلکیں آئی کسانیں براتے ہا، استاد خورشید آئی مستریں برات ءَ، ماسٹر اقبال آئی نام ءَ شاعری ءَ ہم، آئی شاعری ہوں نور محمد نورل ءَ گوشتگ اتاں، منی ہیال ءَ عارف بلوچ ءَ ہوں گوشتگ۔ گڑا اشی ہر وقت ہمے کتاب گون اتاں۔ گڑا من جست کو، من گو ماسٹر ترا ہر روز یک کتابے گون، گوشی منی وتی شعر مہر۔ من جست کو کہ شعر چونیں شعراں؟ من لوٹاں شاعری کناں۔ گوشی شاعری من چو اے وڑیں گپے نہ کہ شاعری ڈلگے نہ جنے، من ہمے گپ جا۔ گوشی ڈلگے نہ کہ تو چمچہ سرے کنے دپے کنے، بیچارگ ہمے گپ جا، اللہ گناہ ببخشی۔ باز جوانیں مردمی ماشاءاللہ، اقبال راز۔ گڑا بازیں وہد نہ دا، بس آئی ءَ بیچارگ ءَ مارا یلہ کو۔ ہما وتی مقیمی جاگہ ءَ شو۔ گڑا پدا آتک مئے کرا ماسٹر یاسین۔ ماسٹر یاسین گل محمد کشکلات نندوکا آ آتک۔ گڑا اقبال راز ءَ چہ پد ماسٹر یاسین آت، گڑا ما ہر وقت جست کو، ماسٹر ترا کتاب متاب نیارے گو، ماسٹر اقبال ہر وقت کتاب گون، تو چونیں کتاب، کتاب ہم شمارا گون بوانتے۔ من گو اے کتاب نہ، ہما کتاب شعر ما۔ گوشی منا آوڑے کتاب متاب کار نہیں۔ چلو ٹھیک ہے، ما و بلوچی مردم اتیں، ہر روز شمے کوہ موہ پس مس مارا گون اتاں۔ پچار شریں درچکے، شریں آپے، شریں کوہے۔ گڑا اودا مارا ہما خیالے دلا آت۔ جمبرے دی، شریں جمبرے، مرچی موسم وشیں، جمبر ہوں شر۔ گڑا ما آہانی سرا چیزے گوشان کو کم کم چو تانکہ ہما جند، شعر جند پورا کو، بلکہ یک شعرے 6 ماہ ہوں لگ گئے، بلکہ شعرے سالے ہوں لگ گئے۔ مرچی باندا است شاعر، تو بگو اے چیز سرا من موضوع لوٹے، ترا باندا بنائینی دنتے۔ تو آ چیزا نہ تو سرپد بے، نہ من سرپد باں۔ نی شاعری پڑ، شاعری میدان سک دور دراج یا گندگ نہ بیت۔ و آئی ءَ اگاں تو ہرچوں بلوٹے بروئے بروئے اودا سر ہم نہ بئے کہ پرچا شاعر خیال ءَ نہ زانئے، تو شاعر فکر ءَ نہ زانئے، تو نہ زانئے دا شاعر چی گوشگا ایں، تو نہ زانئے شاعر ءَ دا چی دیتا۔ اچھا، شاعر ہما چیزے گندی، ہما چیز سرا چیزے نہ گوشی، آئی ءَ من تو زانت نہ کنیں۔ و منتوار تئی۔ اے زبیر جان، گل محمد وفا بلوچی زبان ءِ باز جوانیں شاعرے۔ من آ نہ لوٹی کہ ما آئی تعریف ءَ بکناں، آ منی تعریف ءِ محتاج ہوں نہ، آئی ءَ وتا وت یک پجارے ہست۔ گڑا اشی شعرے گوشتگا، عارف بلوچ ءَ اشی شعر گوشتگا، من کچھ سرپد نہ بیتاں ہمے شعر ءَ۔ منی سوسائٹی سنگتے مردمے، ما ہر وقت نشتہ پاد اتکگیں۔ ما کوہڑا نشتگاں، کشکلات نشتہ، ما ہر وقت مل و جل بیتاں منی یکی دومی گوما۔ گڑا اشی شعرے گوشتگا، ماہ درت، ماہ لقائے درت، جیگ ایر ریچا تلاہے درت۔ گڑا ہرچی من جست کو، گل محمد وفا، تو اے شاعری توکا تو چی گوشگا ئے؟ تو دا ما ایک جناں سرپد، ما سرپد نہ باں۔ منا دستی کوپگ سرا ایر کو، من گوشت سید جان پلو، ہمے گپ جا منا۔ گوشت سید جان پل، ما سوار بیتگاں بسیا، اے ملیر ءَ چہ ما اتکگاں، ما لوٹاں بلوٹاں بیایاں ہشت چوک ءَ۔ ما سوار بیتگاں بسیا، بس سیٹ فل بیتگاں، ما ہمدا اوشتاتگ و ہمے ڈنڈی داشتگ گوں۔ گڑا ہمدا گونڈوئی ءَ گریتا۔ گونڈوئی ءَ گریتا گوں، ہمے گونڈو مات ءِ کٹا بیتا۔ گڑا ماتا کمو چو وتی راستی کہ مچے جہل کتگ و ہمے گونڈو میچینتگ۔ گڑا اے چیز منا ہمدا دلا درت۔ اے چیز منا ہمدا دلا درتکگ کہ ماہ درت، ماہ لقائے درت۔ جیگ ءِ آپ ریچا تلاہے درت۔ من انچو سرپدی کو۔ اللہ ای گناہ ببخشیت۔ گل محمد وفا بلوچی زبان ءِ کلانیں شاعرے بیتگ، مئے ملک ءِ واجہ بشیر بیدار ءِ ملک ءِ نندوک بیتگ۔ و اللہ شمار سلامت بکنہ، اے شمئے وتی بہادری ایں زبیر پل، شما مارا جستاں کنے۔ شمئے وتی لائقی، ما و انچو زانتکار نہ ایں، ما وتی تعریف ءَ بکنیں، ما پرچہ شپانک بیتگیں، جٹ بیتگیں، جنگلی بیتگیں۔ اے شمئے وتی مہر انت۔ اے شمئے وتی مہر انت، تو اللہ شمار سلامت بکنات، تو اللہ شمار جہانی عمرے بدنت۔ چلا آ چیزے کہ ما زانیں، ما شمار گوشنے گو، چیزے کہ نہ زانیں، ما چیزا خدا ہم زانت۔ کیا سید آسکانی صاحب، شاعری تئی ہیال توکا چہ چیزے؟ تو شاعری ءَ کجام استیں سسا و لیکہ و پگر و خیال توکا چارے؟ تئی خیال توکا شاعری چی اے؟ باز مردم گوشی شاعری گمانے، باز گوشی کہ استیں شاعری خیالے، باز گوشی شاعری ہما دیما اتکگیں چیزانی نامے۔ باز مردم گوشی شاعری کہ استیں مردم وتی گوستیں ہما، باز گوشی ہما کہ استیں ہما حال ایں، ہما زمانگ توک ایں۔ تئی خیال چی گوشی اے بابتا؟ باز وشیں گپے تو جا، ماشاءاللہ زبیر پل، تئی لک دو لک منت۔ شاعری بچا، شاعر، لبز شاعر، شاعر ما بلوچاں گوشتا شاعر و ماہر، یعنی ہما ماہر، ہما مردم کہ ہر چیزا ماہر ایں۔ بچا شعر ءَ تو تہر تہر ہمک رنگا، ہمک ڈول شعر بندے، سوت ہم بندے، غزل ہم بندے، نعت، نظم، جوک، اے درو وڑ وڑیں ایشانی توکا ترا کایاں، تئی شاعری توکا تو ہما موضوع زیرے برے دیما۔ و شاعری یک خیالے، منی خیال توکا، ما انچو خیر و زانتکار نہ آں۔ تئی خیالا چے کہ تو ہما وتی خیالا چیزے زیرے و روے۔ و لہتے گوشی نہ، شاعر نے ہما ماہریں مردما گوشاں۔ و لہتے گوشی نہ، ہما زانتکارا گوشاں، کواسیں مردما زانتکارا گوشاں۔ بلے منی خیال توکا، منی وتی جندا ما گوشاں، ما ہر شاعری زیراں، وتی خیال سرے زیراں۔ ہرچ وڑیں شاعری بہ بی، داستانی شاعری بہ بی، یا نازینکی بہ بی، یا سوتے بہ بی، یا غزلی بہ بی، ما وتی خیال ءَ چہ زیراں براں آئی ءَ دیما۔ اچھا سید آسکانی صاحب، شاعری واسطہ مردم ءَ چے پکاریں؟ خیال یا لبز یا کہ اس شاعری ءِ تہرانی زانگ یا ردیف، قافیہ و کہ استیں اسلوب، شاعری بابت ءَ مئے گوشداروکاں کہ استیں بوش گوں تئی منتواراں۔ زبیر جان، شاعری تو بچے شاعر، ما ترا پیسرا سوبی گپی جا، بلکہ انچیں شاعر ہاں تو گوشے اڑے اے چیز سر چیزے بوش ترا گھنٹہ ہی ہے، آ چیزا تیار کنداں۔ شاعری من ترا گوشت سوبی کہ شاعری اگاں ما بلوٹاں شعرے ببنداں، ما چیز سرا ما بلوٹاں آئی ءَ سرپد بباں و دومی مردم ہم چہ من نیمگا چہ سرپد ببی، بلکہ سال 6 ماہ ہم لگی ءَ شاعری ءَ۔ چو ما بلوٹاں شعرے ما گھنٹہ ءِ توکا ہم تیار کناں، بلے نہ تو سرپد بئے نہ ما سرپد باں۔ شعر ءِ اولی چیز اش انت کہ تئی شعر ردیف بہ بی، آئی توکا قافیہ بہ بی، وزن توکا بہ بی۔ ہر چیزے بچا ما انی ترو من تو براتیں سنگتیں، ما ترا یک مثالے دیاں۔ منی نام سید ایں، تو اگاں منا بگوشے سیدک، تئی وتی واسطہ اے گپ ہم وش نہ بی، منی واسطہ ہم وش نہ بی۔ تو اگاں منا بگوشے سید آسکانی، اے گپ کمو چو وزندار تریں نا۔ نی تئی شعر تئی دستا ایں، تو کجا وڑا برئے یا تئی کار ایں نا۔ شعر ءَ تک ردیف نہ بی، تک قافیہ نہ بی، آ شعر وزن توکا نہ بی، گوشگ قابل نہ ایں، گڑا آ شعر نہ ایں نا۔ واجہ سید آسکانی صاحب، دیمتری جست مئے اے وڑا ایں کہ تو بلوچی ءِ کجام تہر ءِ تہا شاعری کنے؟ تو دستونک گوشے، تو کسیں لچہ گوشے، وزبت گوشے، زہیرونک گوشے، یا کہ استیں تو اے دگہ تہرانی توکا شاعری کنے؟ جی بچا، من وتی جند ءِ گپ ءَ جناں، ما دو تہر من ءَ گوں۔ یکے من گوشاں داستانی شعر گوشاں و دومی من سوت گوشاں زیادہ، کہ پرچا منی گلوکار انچیں گلوکار انت کہ تو زانے مارکیٹی شعر لوٹاں۔ چو ما بنداں، ما غزل ہوں بنداں، ما دستونک ہوں بنداں، نظم ہم گوشاں، بلے زیادہ منی حب داستانی شعر ءَ و گوں بلوچی سوتاں ایں۔ واجہ سید آسکانی صاحب، گڑا تو شعر ءِ توکا کجام وڑیں شعر گوشے؟ گیشتر تئی پسند ءِ شعر کجام آں؟ او ترا کجام وڑیں عاشقی شعر دوست بی یا کہ استیں ہما شعر کہ آ جہانی چست و ایر سر و پرانی سرا بباں یا کہ استیں جنگی داستانانی یا کہ استیں انچنائیں استیں بازاری شعر، ترا گیشتر کجام شعر دوست باں و تو وت کجام شعر کہ استیں گوشے گیشتر؟ بچا زبیر جان، تئی جست چو اے وڑا ایں کہ تو کجام وڑیں شعر گوشے؟ ما ہرچ وڑیں موضوعے گنداں، ما ہما وڑیں شعر گوشاں۔ ما شررنگیں جنکے بگنداں، ما آئی سرا ہم شعرے گوشاں۔ ما جنگ و مڑی بگنداں، دو دیمی جنگ، ادا بلاہیں جنگ و کستی ہست، اشی سرا ما ہم چیزے گوشاں۔ شریں بہارگاہے ہورے ببیت، اشی سرا ما ہم چیزے گوشاں۔ شریں بلڈنگے و بادگیرے ما بگنداں، ما آئی سرا ہم چیزے گوشاں۔ منی دو سہ شعر ما گوشتہ، بلکہ شما اشکتگاں۔ من ترا گوشانی گوں انی۔ ہور قصہ منی سرا اے ات، چتو ات۔ جمبر کاینت گوارنت مئے بازارا و ترمپ و ترونگل چما سرگوز باں۔ شریں نا، اشی جواب من ترا ہم دئیں یک ٹیمے۔ پدا من ترا گوں جان شودیت پری زمزم آپاں در کیت، ساپ و عجب سینگاریت ماہ پر گواپاں در کیت۔ ای یک دوریں خیالے، ای شعر زمین و آسمان فرقیں، یکے شعر نہ ہم۔ زانے نا، ما ہما موضوع ءَ چیزے گنداں، ما ہما موضوع سرا چیزے گوشاں، چاہے عشق و عاشقی بہ بیت، چاہے جنگ و چوپے بہ بیت، چاہے داستانی و داستونکی شعرے، چاہے کہ نظمے و جوکی بہ بیت، ما ہما چیزا گنداں، ما ہما چیزا زیراں رواں دیما۔ پدا دگہ یک بلوچی شعرے منی۔ گوشی، بسم اللہ کہ نامی رحمانین و مئے خدائے و قدرت شانین و وقت ہمے دنیا ءَ چکرانین، تئی بن و بیہاں شر ما زانین، چنگ و تمپین و چانگ و تگرانین۔ اے یک داستانی شعرے۔ اے شاعر خیال قربان تو زبیر پل تو زانے دور ہے نا، اے لمبائیں سفرے، سک دور گندگی ہے دا۔ زبیر جان، منی نوکیں شاعری ءِ دو بنداں۔ منا اگاں تو وتی مکتیں، منا چگل بکتیں، اگاں کشتگا راستے بلے منا بگل مکتیں۔ تئی زہیر انچو منا زیرنت، چہ تو چہ منا دیر برنت۔ زاناں کہ اگاں مراں من، زاناں کہ مراں من، بلے منا وتی دلا مکتیں۔ واجہ سید آسکانی صاحب، تو منا اے بگوش کہ تو بلوچی زبان ءَ شاعری کنگا ئے و من اشکتا کہ استیں، ہیر من وت شاعرے نیاں، بلے من اشکتا گیشتر مردم کہ استیں چہ دومی ءَ چہ سانمند انت، اثر زیراں، مطلب سانمند ہمشی کہ یکے دومی ءَ چہ اثر زرتگے۔ تو کہ استیں چہ کیا چہ اثر زرتا بلوچی زبان ءَ؟ و تئی دوستیگیں بلوچی شاعر کئے انت؟ باز وشیں جستے تو منا کت زبیر پل۔ تئی وتی لائقی انت، تئی وتی بہادری انت۔ سانمندی نہ گوشاں، وازمندی گوشاں۔ یک مردمے دومی مردمے وازمندے کہ ما دومی مردمے نیمگا چیزے بلوٹاں، منا نہ کہ دومی مردمے نیمگا چیزے برسیت۔ ایشی گوشاں وازمند۔ شاعری من کسی محتاج نہ آں۔ و منی اے ارادہ نہ انت کہ من برواں کئی گوما سر بباں۔ اودا کہ بلوچی زبان شاعر ہستاں، ما اے وڑیں فکرے منی دلا ہچ اے وڑیں گمانے ہم نیارتگ۔ مرچی ما برواں اودا مبارک قاضی گوما سر بباں یا ناکو فضل حیات گوما، نہ، اسحاق خاموش گوما، ما سر بیت نہ کناں اودا۔ منی جند ءَ اے وڑیں فکرے، اے وڑیں خیالے نداشتہ وتی دل ءَ کہ من برواں اے جاگہ ءَ اے مردماں گوں مقابلہ بکناں۔ کت نہ کناں من۔ و اے مردمانی ساہگ ءَ من رست نہ کناں، زبیر جان۔ گڑا واجہ سید آسکانی صاحب، تو کہ استیں نہ ونتا، تو گڑا کوشش نہ کتس دربرگے، چوش کہ ڈولی بیگ بیتگ، انچو نہ وانتگی، بلے پدا آئی ءَ کہ استیں بلوچی وانگ در برتہ۔ ڈولی بیگ ہم بلوچی شاعرے۔ تو گڑا اے بابت ءَ کوشش نہ کتہ یا ترا وہد ءَ موقع نہ داتہ یا گوں وتی دزگٹیاں گوں کہ استیں انچو بوتگے کہ ترا چوشیں وہد نہ رستہ کہ بوان ئے؟ کہ باز مردم پرچا کسانی ءَ آئی ءَ موہ نہ رسی، بلے مزنی ءَ کمکے دربارتہ کہ وتارا برت بکن۔ جی زبیر پل، منی کرا وانگ ہم بیتہ، منی کرا اسکول ہم بیتہ، شریں ماسٹر بیتگ منی کرا۔ و منا آہاں انچو وانینتگ کہ وتی چکے ہم نہ وانینتگاں، بلے بس منی بدنصیبی بیتگ کہ پرچا تو زی منا جستے کو کہ تو کجا شوقا دارے؟ نی مردمے ہر شوقے داری، ہما شوق پڑا روت۔ منی کرا شریں شریں ماسٹر بیتا، شریں شریں زانتکار بیتا، و اسکول ہم بیتا، مئے وتی بازار توکا۔ بس منی ہما بدنصیبی بیتا، من نہ ونتا۔ سید آسکانی صاحب، ترا من یک دگہ جستے کناں کہ باز مردم اے گپ ءَ جنگیں کہ گشندہ چہ شاعراں شعر زیرنت و بدلاں زر ہم زیرنت، شعراں جناں۔ اے شمی گوں چشیں واقعیت پیش اتکا یا نہ؟ و تئی ہیال توکا اے کار چکا حساب ءَ تک کجا شریں؟ اے کار شریں؟ اگہ نہ، تاوانے پہ شاعرانی چاگرد ءَ یا کہ استیں پہ ادب ءَ، تو چی گوشے اے بابت ءَ؟ جی زبیر جان، باز وشیں جستے تو منا کو۔ اے قصہ چو اے وڑا ایں کہ پیسرا اگاں گلوکارے شتا کیسٹے کتگے، کیسٹے کتگ و زرتگ و برتگی میوزکی ءَ داتا۔ ہما میوزک والا 40، 50 ہزار کلدار چنچو داتا۔ نی انی آ دور نہ ایں۔ انی آ گلوکار رو کیسٹ ءَ کنت و گانا آئی ءَ یوٹیوب ءَ شنگ، سجہیں مہلوک ءَ چاری۔ تو صاف ظاہر ایں آ میوزک والا نہ زوریت نا کہ کیسٹ ءَ کس نہ زوری، سی ڈی، ہر یکی یوٹیوب ءَ چہ چاریت۔ نی اے وجہ ءَ چی گلوکار مرچاں کیسٹ کناں زر گراں۔ پدا یکے بیچارہ میاری نہ کہ غریبیں مردم ءَ۔ نی انی منی شعر واسطہ یا دگہ شاعری واسطہ برو چہ وتی جیبا زر بداں۔ نی چی واسطہ زر گرگایاں؟ اے وجہ زر گرگایاں کہ آہانی کیسٹ نہ چلاں۔ میوزک والا نہ زیراں۔ نی میوزک والا کہ نہ زیراں، نی آہاں زر نہ رسی، آ اودا رواں ریکارڈنگ ءَ زر دیاں۔ اے قصہ چو اے وڑا ایں تو زبیر پل ءَ۔ واجہ سید آسکانی صاحب، وتی شعرے مئے گوشداروکاں اشکنائین کہ استیں تاکہ آ تی شعرے گوش بدارن تو چاڑ بباں۔ شعر چو اے وڑا ایں زبیر جان، شعرے نہ ایں، پرشتگیں سند و سیدے لاتے گالاں۔ گوشی جمبر کاینت گوارنت مئے بازارا۔ جمبر کاینت گوارنت مئے بازارا، او بلے ترمپ و ترونگل چما سرگوز باں۔ و سوچن بندیک ءِ محتاجیں، جراں دوچاں ڈکاں سرگوز باں۔ پیراری نہنگارا آورتگ آپے، تناں پروشاں سنداں سرگوز باں۔ و مرچی سور انت لال ءِ بازارا، مرچی سور انت لال ءِ بازارا، دشمن کاینت دوستاں سنداں سرگوز باں۔ ہو اڑے سید ہچ ندیتگ چماں تو، ہو اڑے سید ہچ ندیتگ چماں تو، اے لال ءِ مہر انت کاینت چہ تو سرگوز باں۔ و جمبر کاینت گوارنت مئے بازارا، بلے ترمپ و ترونگل چما سرگوز باں۔ واجہ سید آسکانی صاحب، گڑا تو نوکیں شعر و شاعری ءَ اشکنے و گندے، تو چے مارے اشانی بابت ءَ؟ تئی ہیالاں بلوچی ادب، شعر و شاعری دیمروی کنان ایں یا روچ پہ روچ پشتا روان ایں؟ تو اے بابت ءَ تئی ہیال و لیکہ چی آں؟ واللہ شاعری نیمگ ءَ من خرابی گندگ ءَ نہ آں، شری گندگ ءَ آں۔ چہ شاعر یک ماہریں مردمے۔ ماہر ہما مردم ءَ گوشاں کہ ہر چیز ءَ پجہ کاری، ہر چیز ءَ زانت، ہمو گپ ءِ جواب آئی کرا ہست، ہمو گپ ءَ جوڑینت کن۔ و باز جوانیں شاعر ہا ماشاءاللہ۔ ما مرچی باندا انٹرنیٹ دور ایں، فیس بکان، ماسنجران و شما گندیں گروپ مروپاں شری شعر مہر پیدا کن، باز وشیں شعر گوشاں ماشاءاللہ۔ دیم روی ہا، شاعران توکا شریں شاعروں ہا، ہرابیں نیہوں کپی منی وڑیں۔ گلوکارا ہمے رنگا۔ بلے گیشتر دیم شری ءَ گیں، خرابی ما گندگا نہ شاعری توکا دنیا تک۔ واجہ سید آسکانی، تو مارا گل محمد وپا ءِ بابت ءَ یک برے کمیں گپے ظاہری کت، بلے پدا تو نہ گوشت۔ واجہ، تو مارا گل محمد وپا ءِ بابت ءَ بگوش کہ تو گل محمد وپا ءَ را چون دیستہ و آئی ءِ کتابانی بابت ءَ، آئی شعرانی او کہ استیں، شما کجا ملاقات بیتگ، کجا گیشتر شما نند و نیاد کتا؟ تو اے بابت ءَ ہرچی زانے گل محمد وپا ئیگا مارا کہ استیں سرپدی بدے تاکہ مئے راج بزاں گل محمد وپا بلوچی شاعرے بیتا و مشہوریں و معروفیں شاعرے۔ بچا زبیر جان، منی گوں گل محمد وفا ءِ سنگتی ءَ بازیں وہدے نہ جت و ہمشی آ وتی مقیمی جاگہ ءَ شت۔ منی تقریباً ہمے سالے 6 ماہ تو بگر ہمے درمیان ءَ منی گوں آئی ءَ سلام علیک ہست ءَ نند و نیاد۔ و بلوچی زبان ءِ باز جوانیں شاعری ءَ۔ و آئی دور ءِ شاعر منی ہیالا واجہ بشیر بیدار ایں، واجہ مبارک قاضی ایں، منیر مومن ایں۔ ہمیشہ من گنداں، باقی اے دگہ شاعر ہستاں، اسحاق خاموش، واجہ فضل حیات بیتگاں، بلے آ ٹائم باقی یعنی آئی ءِ دور ءِ مردم سندھ ءِ نہ آں، یعنی عمرا چاہے چہ کستراں۔ نو گل محمد وپا بلوچی زبان ءِ یک شریں شاعری ءَ، وت پدا اسکول ءِ یک ٹیچری ءَ، ماسٹری ءَ۔ اے ٹائم ءَ کہ اے حادثہ بی، آئی ایکسیڈنٹ بی، وتی ڈیوٹی ءَ روگا بی، مندا آئی ڈیوٹی بی۔ گڑا ہمشہ ہمے حادثہ بی، ایکسیڈنٹ بی، آئی سائیکل گوں گاڑی ءَ، گڑا بیچارہ مدا آزیانا، گڑا ایکسیڈنٹ بی، وفات کن بیچارہ۔ باز جوانیں مردمی ءَ۔ ما و خیر باز کم وقت ءَ گوں آئی ءَ نند و نیاد کو، بلے آئی مرچی ما شاعریاں گوش داراں، آئی شاعری منا سک دور براں سر کناں۔ سید آسکانی، تئی لک منت کہ تو گوں ما ہمراہداری کت و وتی شاعری بابت ءَ و اے دگر شاعر و زبان بابت ءَ گپ جا۔ واجہ سید آسکانی، تئی لک منتوار، ما چہ تئی چہ منتواری کنیں کہ تو مئے ہمراہداری کت۔ و تو وتی بلوچ قوم ءَ، وتی شاعراں، وتی ادیب یا وتی گشندہ و نبشتہ کار یا کہ استیں وتی قوم و علاقہ و ملک مردماں چی کلوہ پیغامے دیگ لوٹے؟ واللہ زبیر جان، تئی لک و دو لک منت کہ تو مرچی وتی قیمتی ئیں ٹیم ضائع کتگ، منی وڑیں یک شپانکے کرا نشتگے و تئی لک و دو لک منت۔ واللہ بلوچ کو مرچی چماں چہ وت سرپدتریں، من و یک شپانکی ئیں، منی مال بوتہ پس چارینگ، نی من کیا سرپد کناں؟ بلوچ قوم مرچی وت سرپدیں، ماشاءاللہ زانتکاریں، زاناں۔ منا گوں بلوچ قوم ءَ دگہ سوال و چیز نے۔ منی بلوچ قوم ءَ ہمے سوال ہستیں کہ نوکیں نسل ءِ آؤکیں مردماں، ایشاں ما وتی کلچر، بلوچی، ہما چیز کہ بیتگاں، باید ایشاں بگوشنت کہ تانکہ ہمے نوکیں نسل کیت، ایشی چیزاں بزاناں۔ و منتوار تئی۔ اش ات واجہ سید آسکانی۔ واجہ سید آسکانی بلوچی زبان ءِ یک شاعرے، بلوچی زبان ءَ شاعری کنگے۔ سید آسکانی ءَ کہ استیں وتی گوستانک و وتی کش و گور و وتی شاعری بابت ءَ گوں شما گپ جت و شما سید آسکانی ءَ گوش بدارت و وتی قیمتی ہیالاتاں درشان بکنت۔ واجہ سید آسکانی انچوش کہ شما سرپدے تعلیم والا مردمے نہ، آ وت ہم گوشی۔ آئی ءَ اے شاعری گوں وتی دماغ، گوں وتی پکر، گوں وتی ہیال و سسایاں ساچتگ۔ شاعری یک پکرے، ہیالے و محنت و کوشش نام ایں۔ شاعری بہ بی، توری گشندہی بہ بی، توری ہرچ وڑے بہ بی، ہر چیزا تو وتی سسا و پگر و دماغا کہ کارمرز کنے، اودا تو کامیاب بے۔ و واجہ سید آسکانی ءِ لک منت وار کہ آ گوں ما ہمراہ بوت، ہمراہ داری کتے۔